گئدرم هر یئره، اوللام دلی دیوانه کیمی. دوشموشم دیللره بیر عؤمورده افسانه کیمی. زاهدین طعنه‌لری ائتدی منی خانه‌نشین، هانی بیر یئر اولا خلوت منه، میخانه کیمی. پرتو ماه جمالون منی یاندیردی اودا، گئجه گوندوز یانارام اودلارا پروانه کیمی. قویدو اسکندر رومی دل ظلماته قدم، چین زلفونده اسیر اولدو کؤنول شانه کیمی. اعتنا ائتمه‌دی کافر قیزی بو گؤز یاشیما. اعتنا ائتمه‌دی کافر قیزی بو گؤز یاشیما. کیم دئییر، کیم دئییر دلبر اولار عاشقه بیگانه کیمی؟ ائتمه بیهوده یئره جانیوی آماج بلا. عؤمرووون قدرینی بیل مردم فرزانه کیمی. هئی دئدیم، قویما صدیقی دؤنه قلبین شرره. قان اولان دیل دوشر الدن اله پیمانه کیمی. سسلندیرن ماهرخ افرا.